آج کے اڳلے شاعر، جیسا بھی کوئی چاہے میں ویسا دکھائی دوں، لازم نہیں سبھی کو میں اچھا دکھائی دوں۔ آپ کی بھرپور تالیوں میں اسٹیج پر تشریف لاتے ہیں جناب نوشیروان ارسلان۔ بہت شکریہ ذیشان بھائی، اور تساں سارے دوستاں دا شکریہ۔ مہربانی بھٹہ صاحب۔ غزل ہے کہ اوندے در تے ملاں یا قرآن دا قاری ونڄے۔ اوندے در تے ملاں یا قرآن دا قاری ونڄے، اکھیں نوٹ کے ونڄے، بھاویں جتنی واری ونڄے۔ بہت شکریہ۔ اوندے استقبال دے کیتے، پھل شل سٹݨ کیتے، پنج ست بندے تھوڑے تھیسن، وستی ساری ونڄے۔ بہت شکریہ۔ اوندے استقبال دے کیتے، پھل شل سٹݨ کیتے، پنج ست بندے تھوڑے تھیسن، وستی ساری ونڄے۔ اور دنیا دے وچ بندے شندے ہر شے چنڳی لڳسی، ہر شے ݙیکھݨ کیتے اپݨی سوچ سدھاری ونڄے۔ بہت شکریہ۔ گرو توں تاں خوش ہیں، تیݙے کول ہک پارو ہے پئی، فرض کرو جو میلے دے وچ پارو ماری ونڄے۔ بہت شکریہ۔ اور اوکوں کوئی ݙیکھے اساں ایویں پیلے تھیندوں، جیویں ساݙے منہ تے اسفند چاٹ الاری ونڄے۔ بہت شکریہ۔ دوست ٻیٹھن یاسر اعجاز اور تساں سارے دوستاں دی نذر ہک ݙو شعر ہن کہ کݙی شیطان دے دشمن، کݙی شیطان دے دشمن، کݙی رحمان دے دشمن، تیݙی خاطر بݨے رہے ہیں ہر ہک انسان دے دشمن۔ شعر ݙیکھسو کہ جے اعلیٰ ظرف ہوون تاں وݙے چنڳے ہوندن اسفند، منافق یار ہک کولوں ہزاراں جان دے دشمن۔ میݙی ݙاڑھی لاندی ݙیکھ کرائیں، ہنج ڈھہہ پئی ہئی میݙے بابے دی۔ بچ پوویں ٻچڑا عشقے توں، میں توں قسم چوائی ہس کعبے دی۔ اے دور ہے 21ویں صدی دا، اتھ خون دی بازی جاری ہے۔ ایں دور دا مجنوں کوڑا ہے، ہر روڳ تے سوگ بازاری ہے۔ تیݙی کار کونی، تیݙا پیسہ نہیں، تیکوں ہیر تے سسیاں کیا ملسن۔ جتھ گردے پھیپھڑے وکدے ہن، چوریاں لسیاں کیا ملسن۔ بہت شکریہ۔ میں پیو دی ڳالھ کوں رد کر کے تیکوں جندڑی جان دے لقب ݙتے۔ کائنات دے ورقے چھاݨ کرئیں تیکوں جمل جہان دے لقب ݙتے۔ بھلا پیار کوں جندڑی انج ہوندن، میݙا ہر دشمن ونڄ یار بݨائی۔ قربان تھیواں تیݙے عشقے توں، ݙاڈھا عشق کیتوئی، ݙاڈھا پیار بݨائی۔ بہت شکریہ۔ تیݙے نال میں وال اڑاوݨے ہن، ہائی سنت نبھاوݨی کبریٰ دی۔ گلقند کیتئی میݙے خوابیں کوں، میݙی سوچ دا محض اچار بݨائی۔ بھاویں کال کیتوئی یا میسج تے، میکوں خون روائی ہر پھیرے تے۔ تیݙے بعد میں ماتم انج کیتن، ترٹ پئے ڳئے میݙے سہرے تے۔ کھڑکا کے گھنگرو گڑکے وچ تیں دل کوں چھاݨ پروݨ بݨائے۔ ہݨ موت دے قابل نہ رہ ڳئے، تیں جیندیاں جی ساکوں مار سٹائے۔ احساس تھیا وی غلطی دا، قرآن پڑھیندی ہیں ٻالاں کوں۔ ونڄ معافیاں منگدی ہیں مجلس وچ، یا جاڳدی ہیں شب راتاں کوں۔ تیݙے کاݨ اے غلطی چھوٹی ہے، تیں ہکے ذات دا قتل کیتا ہے۔ تیکوں بی بی متھے نہیں لاوݨا، تیں کل کائنات دا قتل کیتا ہے۔ ہک نویں نظم ہے، محسن شاہ دی فرمائش ہے، اوندا عنوان ہے رتا کفن۔ کہ میکوں یاد ہے میݙے سنگتی جݙاں کجھ لکھݨا سکھے ہن، کہیں اللہ سائیں دا ناں لکھا تے کہیں وت یا نبی لکھا۔ اساں اتوں مدد منگی، مدد مولا علی لکھا۔ تلوں کندلی تے کولے نال تیکوں زندگی لکھا۔ بہت شکریہ۔ اساں پہلے سپارے وچ جݙاں تیݙا تے ہک اپݨا، ݙو پر موراں دے رکھے ہن۔ او کھنڈ کھا کے وی نہ ودھے تاں کاوڑ وچ اساں گھر دے یکے تھاں تروڑ سٹے۔ بہت شکریہ۔ اساں تیݙا تے ہک اپݨا ݙو پر موراں دے رکھے ہن۔ او کھنڈ کھا کے وی نہ ودھے تاں کاوڑ وچ اساں گھر دے یکے تھاں تروڑ سٹے ہن۔ اساں رو رو کے ویڑھے وچ یکی کائنات سݙی ہئی۔ اے پہلی وار ہئی جانی جݙاں معشوق دی کاوڑ وی گھر آلاں تے کڈھی ہئی۔ تیݙے عشق اچ میݙا جانی ٹکے ٹکے دے بناں دی اساں ہر ڳالھ سݨدے رہے۔ کئی شادی تھئی تاں ڈھولک تے تیݙا ناں چا کے جھمدے رہے۔ اساں ایویں جھمر ماری جو ساݙے نال نچ پئے ہن سبھے دشمن سبھے سنگی۔ اساں ہر ہک قضیے تے تیݙی زندگی دی دعا منگی۔ شعر ݙیکھسو کہ فقط عشق و محبت نی، اتھاں ٻہوں ڈھیر مرݨے ہن۔ جیڑھے پیو ݙاݙے نئیں کیتے، اساں او کم وی کرݨے ہن۔ بہت شکریہ۔ فقط عشق و محبت نی، اتھاں ٻہوں ڈھیر مرݨے ہن۔ جیڑھے پیو ݙاݙے نئیں کیتے، اساں او کم وی کرݨے ہن۔ تیکوں حاصل کرݨ کیتے جیڑھیاں منتاں اساں ݙتیاں، انہاں منتاں دے گھاٹے وی ساݙی ست نسلاں بھرݨے ہن۔ بہت شکریہ۔ مگر وت وی میݙا جانی، مگر وت وی میݙا جانی، نہ دولت وچ، نہ شہرت وچ، نہ کہیں چاندی یا سونے وچ، اساں تیکوں رکھی رہے ہیں دل دے نین کونے وچ۔ بہت شکریہ۔ اے سب کجھ کر کرا کے وی کلہا کر ڳئے کلہے پئے ہیں۔ ادھی زندگی تیݙے بوچھݨ دے وچ ولٹے ودے رہے ہیں۔ باقی ادھی کوں دنیا دے نتے سارے غضب کھا ڳئے۔ ساݙی معصوم چاہت کوں تیݙے شجرے نسب کھا ڳئے۔ بہت شکریہ۔ اساکوں علم، اے سب کجھ کر کرا کے وی کلہا کر ڳئے کلہے پئے ہیں۔ ادھی زندگی تیݙے بوچھݨ دے وچ ولٹے ودے رہے ہیں۔ باقی ادھی کوں دنیا دے نتے سارے غضب کھا ڳئے۔ ساݙی معصوم چاہت کوں تیݙے شجرے نسب کھا ڳئے۔ اساکوں علم نہ ہئی جو وچھوڑے آلی بھا دا ٻل ساݙا نازک بدن بݨسی۔ اساکوں کیا پتہ ہئی جو تیݙے بابے دا پٹکا وی ساݙا رتا کفن بݨسی۔ آخری نظم ہے، تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں۔ تیݙے بوچھݨ توں جند وار ݙیواں۔ تیݙی نتھلی توں قربان تھیواں۔ تیکوں یاد کھڑے توں آہدی ہیں، میکوں ݙوجھا ساہ وی نہ آوے، تیݙے نال جݙاں بے ایمان تھیواں۔ بہت شکریہ۔ تیݙی دوزخ دوزخ سݨدے ہوئیں اساں ست ست ٹائم نماز پڑھی۔ کئی مسجد مندر چھاݨ کرائیں تیݙے کیتے مذہبی تھئے ہاسے۔ تیکوں ڈھیر جنون ہن جنت دے، تیکوں یاد ہوسی تیݙے کاݨ اساں بہلول دے در تک ڳئے ہاسے۔ تیکوں یاد ودے نہ من تاں سہی، تیݙے کاݨ میں وستی کٹھی کر ہر شخص کوں وکھرا آکھیا ہئی۔ چلو جیندیاں تاں اساں کٹھے ہیں، ساکوں مرݨ دے بعد وی نال رکھائے۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم، اللہ واسطے ایندا خیال رکھائے۔ بہت شکریہ بھٹو صاحب۔ جݙاں گھر ویندی ہیں بس دے وچ، میں 70 سیٹ کوں آہدا ہم، اللہ واسطے ایندا خیال رکھائے۔ تیکوں یاد ودے یا بھل ڳئی ہیں، میݙی زندگی تیݙیاں اکھیں وچ، میں خواب ݙٹھے کئی سالاں دے۔ کیوں بھل ڳئی ہیں انہاں ڳالھیں کوں، جݙاں ساری رات قرآن وچ ناں لبھدے ہاسے ٻالاں دے۔ میں آکھیا ہئی ہک دھی ہوسی، جیڑھی میݙی چھیکڑی آس ہوسی۔ تیں آکھیا ہئی میݙے سر دا سئیں، ساݙا پہلا پتر عباس ہوسی۔ بہت شکریہ۔ تیں آکھیا ہئی میݙے سر دا سئیں، ساݙا پہلا پتر عباس ہوسی۔ تیکوں یاد ودے نہ من تاں سہی۔ تیکوں یاد ودے تیݙے نال جݙاں میں چھیکڑی رات گزاری ہئی۔ تیݙے نال ہک بحث مباحثے وچ میݙی 20ویں سگریٹ جاری ہئی۔ تیݙے نال ہک بحث مباحثے وچ میݙی 20ویں سگریٹ جاری ہئی۔ تیں آکھیا ہئی ایں دھرتی تے سب کتے ٻلے ٹھیک ہن پئے، سب پکڑو شکڑو چنڳے ہن۔ انسان ہکو بدنیتا ہے۔ کل یونین کونسل وچ ڳیاں، تیݙے پہلے پتر دا ناں سݨ کے روح کن